ناظرين پي پي اڳواڻ سعيد غني چيو آهي ته ايم ڪيو ايم ملڪ نه پر ڪراچي جي سياست جو مئل گهوڙو آهي، نون ليگ موڙ گهوڙي ۾ ساهه وجهڻ جي ڪوشش نه ڪري. وڌيڪ تفصيل هن رپورٽ ۾. آني والي دنون مين هم آپ ڪو اور بهت ساري چهري اپني ساٿ يهان بٺا ڪر پيپلز پارٽي مين شامل کروائين گي. یہ مراز نہیں ہے ہمارے شہری اور دیہی کا فرض جو فرق تھا اس کو ختم کرنے کے لیے آئے۔ کہ آئیں اگر کراچی کی کوئی ترقی کے کام ہے کوئی چیز ہے ہمارے ساتھ مل کے پازیٹو سیاست کریں۔ پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني متحده ڇڏي پيپلز پارٽي ۾ شموليت ڪندڙ اڳوڻي M N A Khawaja Sohail Mansoor, Muzammil Qureshi, Waseem Qureshi ۽ ٻين سان گڏ بلاول هائوس ۾ پريس ڪانفرنس ڪئي. پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني چيو ته ايم ڪيو ايم ملڪ نه پر ڪراچي جي سياست جو مئل گهوڙو آهي، نون ليگ کي گهرجي ته مئل گهوڙي کي ساهه وجهڻ جي ڪوشش نه ڪري. سندس چوڻ هو ته P S P group Muttahida Pakistan کي هائي جيڪ ڪري ڇڏيو آهي ۽ ان جو ڪنوينر بيوس آهي جن کي هو گند چئي رهيو آهي، جلد ان کان وڌيڪ طاقتور ماڻهو پيپلز پارٽي ۾ شامل ٿيندا. ايم ڪيو ايم ڪي اس جو ڌمڪي آميز رويه هي اس ڪي باوجود ڀي آني والي دنون مين هم آپ ڪو اور بهت ساري چهري اپني ساٿ يهان بٺا ڪر پيپلز پارٽي مين شامل ڪروائين گي اور انشاء الله تعالي ڪراچي شهر ڪو پيپلز پارٽي ڪا گڙ بنائين گي اور ڪراچي شهر ڪو امن اور محبت ڪا گهوارا بنائين گي. سعيد غني چيو ته ايم ڪيو ايم جي گنڊا گرديء جا ڏينهن گذري ويا، هاڻي ايم ڪيو ايم کي هن شهر تي قبضو ڪرڻ نه ڏينداسين. هن چيو ته پيپلز پارٽي لساني فرق کي ختم ڪيو آهي، ان ڪري سڀئي ٻوليون ڳالهائيندڙ پيپلز پارٽي ۾ ڌڙا ڌڙ شامل ٿي رهيا آهن. ايندڙ ڏينهن دوران ايم ڪيو ايم جا ڪيترائي چهرا پيپلز پارٽي ۾ شامل ٿيندا. پيپلز پارٽي ني خاص طور پي چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب ڪي ويزن اور هدايات ڪي مطابق صوبه سنڌ مين ديهي اور شهري ڪي جو تفريق ٿي جس ڪو بنياد بنا ڪر اس صوبي ڪو نقصان پهنچايا جاتا ٿا اس شهر ڪو نقصان پهنچايا جاتا ٿا لوگون مين لڙائيان هوتي ٿي نفرتين پيدا هوتي ٿي هم ني ختم ڪرني ڪا ايڪ بيڙا اٺايا اور ان تمام دوستون ني همارا ساٿ ديا اور پيپلز پارٽي ڪو پوري ملڪ ڪي پارٽي هم پهلي هي ليڪن سنڌ مين جو تفريق ٿي اس ڪو ختم ڪرني مين انهون ني همارا ساٿ ديا هي. متحده ڇڏي پيپلز پارٽي ۾ شموليت ڪندڙ مزمل قريشي، خواجه سهيل منصور، وسيم قريشي ۽ ٻين چيو ته مهاجر نالو ڪنهن جي زيادتي ملڪيت ناهي، اسان کي جيڪي ڌمڪائي رهيا آهن انهن کي ٻڌائڻ چاهيون ٿا ته جنهن اسڪول ۾ توهان پڙهيا آهيو اسان به ان مان ئي پڙهيا آهيون، هاڻي ڌمڪيون نه هلنديون، سينٽرل ضلعي کي پيپلز پارٽي جو ڳڙهه بڻائي ڏيکارينداسين. تو ايڪ تو مهاجر نام جو هي نا يي ثابت هوا اس جلسي ڪي اندر ڪي سنڌ ڪا ايڪ سنڌي بولني والي ناصر شاھ ڀائي ني وهان اسٽيج سي جيئي ڀٽو اور جيئي مهاجر ڪا نعرا لگايا اور پنڊال مين جيئي مهاجر ڪي نعري لگي تو يي مراز نهي هي مهاجر مهاجر هم اپني شناخت ضرور رکتي هين بلوچ بلوچي سنڌي سنڌي مهاجر هم شهري اور ديهي ڪا فرض جو فرق ٿا اس ڪو ختم ڪرني ڪي ليي آئي. ڪي آئين اگر ڪراچي ڪي ڪوئي ترقي ڪي ڪام هي ڪوئي چيز هي هماري ساٿ مل ڪي پازيٽو سياست ڪرين. هڪ سوال جي جواب ۾ پيپلز پارٽي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني چيو ته Saqib Nisar P T I chairman کي فرشتو ڪري پيش ڪيو جنهن تي افسوس آهي، پي ٽي آء سربراهه اڳ کان ئي بدڪردار شخص هو. ڪئميرا مين شهزاد سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.